السلام عليكم. حبيت نريبوندي لك بالفيديو هذا ديريكت على الاخر، على لا فيديو هذه تاعك. بوستيت واحد الكومونتير مي جي بريفيري كومام ندير لك une réponse directement par vidéo parce que j'ai vu درت بزاف تاع لي فيديو certains فيديو يعني وين بينت لو سونتيمون يعني تاعك envers l'Algérie. انا je suis algérien et je ressens la même chose كيما نتايا، يعني نفس la même chose يعني كيما انت. En tant qu'Algérien, j'ai beaucoup de sympathie ونحب بزاف المغرب ونحب المغاربة اتسيتيرا. انت راك عايش هنا في ليترونجي، وكيما قلت نتايا لي جون اللي ساكنين هنا في الخارج دونك se connaissent الماروكان et algériens entre eux. Et justement c'est quand كي نكونوا عايشين هنايا في ليترونجي اللي تسمى كي هنا في ليترونجي سي là où on remarque هذاك لو لien اللي كاين ما بيننا والمغاربه. مي هادوك اللي عايشين في البلاد malheureusement ils n'ont pas la possibilité de le voir. سدير انا كي جيت لهنا الخارج كيما نتايا اوسي، سي لا كي عرفت المغاربه، اللي عرفت باللي كي المغاربه بور نو بور موا ماشي غير خوا، سي بلوس كو خوا. جي ريسونتي باللي سي الميم بوبل، يعني نفس الشعب، ماشي كان خوا، سي بلوتو بريسك بلوس كو سا، سي نفس، سي لا ميم سي الميم بوبل، نفس الشعب. شغل كي اللي شغل كي اللي انا بور موا المغرب سي اون بارتي دو نو، يعني حاجه تابعه لينا، وحنايا نو سوم اوسي اون بارتي دو ماروك. فهمت؟ سني با بور موا سي ان فوالا. بكري كانوا مثلا المغاربه اللي كانوا يجوا يخدموا في الجيري في لي زاني الستينات السبعينات وافون كي كانت في فرنسا ومن بعد ابري، ما كانوش يقولوا نروحوا نخدموا في الجزائر. الكلمه هذه تاع الجزائر ما يقولوهاش كاع، يقولوا نروحوا نخدموا في الشرق. يديزي نروحوا نخدموا في الشرق، يعني معناتها الشرق بورو سي il voit l'Algérie سي الشرق تاع البلاد، ما يشوفوهاش كوم بلاد اخ واحد اخر. دونك حنايا انا جو فوا هاد لا فرونتيير هذه اللي غلقوها ما بين الجزائر والمغرب، سي اون كاتاستروف، كارثه. كارثه ماشي كان غير اقتصاديه، ولكن كارثه اجتماعيه وثقافيه. يعني كي تشوف دون لو باسي كيما كانوا يعيشوا المغاربه والجزائريين كوم ان بوبل. حنا on avait toujours besoin des Marocains. les Marocains كانوا يستحقونا، حنا ممكن نستحقوهم، لان في كل الميادين، يعني دون لي دومين، يعني في كاع الميادين كنا نستحقوا المغاربه والمغاربه كانوا يستحقونا. سي بور سا سي كي لي حاجه كي نوز ابارتيان، سي كوم سي اون بارتي دو نو، سي كي حاجه سي المغرب هذاك بور نو بور موانا سي كوم سي اون بارتي تاعنا، وحنا نو سوم اوسي اون بارتي دو ماروك. نعطيك مثال. Par exemple, بكري كانوا les artistes les artistes, je veux dire les artistes qu'ils soient des poètes ou des musiciens كانوا كاع كانوا les Algériens ils travaillaient automatiquement مع المغاربة les Marocains aussi, c'est-à-dire ils s'inspiraient de l'un de l'autre. Les Algériens s'inspiraient des Marocains, les Marocains s'inspiraient des Algériens. كانوا مثلا سورتو في الميوزيسيان هذوك تاع الدومين تاع الغرناطي والاندلس اتسيتيرا. ils étaient tout le temps en communication, ils étaient tout le temps ensemble, c'est-à-dire que les Algériens كانوا يروحوا المغرب، les Marocains كانوا يجوا الجزائريين. on s'inspirait l'un de l'autre. ولا مثلا les poètes تاع بكري du moins تاع كاع المغرب، تاع المغرب العربي، كانوا يتديبلاصاو في المغرب العربي كامل بور باش بور سانسبيري باسكو ils avaient besoin de ça باش. فهمت؟ مثلا كيما كيما عبد الرحمن المجدوب كي يكونوا عندكم في المغرب كوم ان غران بويت،
كان يتديبلاصا في المغرب العربي كامل بور سانسبيري de l'Algérie mais je pense كان يروح même peut-être حتى لتونس je ne sais pas mais je sais كان يجي l'Algérie il s'inspirait de l'Algérie وحنا les poètes تاعنا ثاني كانوا يروحوا المغرب ils s'inspirent aussi du Maroc donc si tu veux c'est pour ça que je veux dire que حنايا pour moi نايا le Maroc c'est une partie تاع les Algériens et les Algériens c'est une partie aussi du Maroc voilà et كي تفارقهم tu ne fais que du mal وهذا المال هذا on le ressent حنايا beaucoup plus les gens اللي عايشين في الخارج parce que justement حنا هنا on a les moyens d'avoir le contact entre nous que les gens في البلاد ils n'ont pas ce moyen حلا du moins حاشا ceux qui vivent devant les frontières les quand même malgré ما لوقين les frontières عادي يحرقوا ولا par contre le reste يعني la majorité des Algériens euh, ولا ماجوريتي تاع لي ماروكان اللي ساكنين في البلاد يعرفوا ils se connaissent que par la télévision ni plus ni moins mais حنا هنايا quand on se connaît هنايا c'est autre chose et là en les fréquentant les Marocains هنايا en fréquentant les Marocains je ressens la même chose qui m'intaya quand ce que tu dis نتايا des Algériens c'est la même chose voilà donc أنا je voulais te confirmer كان يعني tout ce que tu as dit, je suis d'accord avec toi et je le ressens aussi, qui m'intaya, mais maintenant c'est d'un côté d'un Algérien et je suis aussi un Mazir qui m'intaya de l'Algérie. Voilà. Wassalamu alaikum.